ناظرين ٽنڊو ڄام ۾ پيپلز پارٽي ضلعي حيدرآباد ٻهراڙي جي سڏ تي وفاقي حڪومت جي ناجائزين ۽ مهانگائي خلاف قومي شاهراهه تي ڌرڻو هنيو ويو. ان حوالي سان ڏسون ٿا ڪريم داد ٿهيم جي هي رپورٽ. سليڪٽيڊ گورنمينٽ ڪي خلاف هي نيازي ڪي گورنمينٽ ڪي خلاف هي اور يه ڌرنا هم انشاء الله چيئرمين ڪي جو ڀي ڪال هوگي چاهي وو بولتي هين ڪي روڊ بلاڪ وو بولتي هين جيل بند تحريڪ جو ڀي حڪم هوگا چيئرمين ڪي طرف سي اس گورنمينٽ ڪي خلاف سليڪٽيڊ گورنمينٽ ڪي خلاف هم انشاء الله بلڪل اپني چيئرمين ڪي ساٿ شانه بشانه کڙي هوئي هين اور آج M C Tando Jam district Hyderabad rural ڪي طرف سي جو ڌرنا ديا جا رها هي اس ڪي اندر آپ ڪي سامني آپ ميڊيا ڪي آنک دکا سڪتي هي 204 گهنٽي هو چڪي هين پورا روڊ بلاڪ هي دونو روڊ بلاڪ هين اور صرف اور صرف عوام يهي چاهتي هي ڪي نيازي گورنمينٽ سي ڇوٽڪارا پائي. مهانگائي جي خلاف آهي ۽ اهي ڌرڻا هاڻي هلندا رهندا جيستائين نيازي گورنمينٽ کان ڇوٽڪارو نٿو حاصل ٿئي. اسان جي چيئرمين هاڻي پريس ڪلب تي بيٺا آهيون 17 تاريخ وري به اسان جو ڌرڻو آهي پوري ملڪ ۾. مهانگائي چوٽ تي ٿي وئي آهي، هر هفتي مهانگائي ٿيندي وڃي پئي، سو رپيا ڪلو تيل پيپلز پارٽي دور ۾ ملندو هو، 45 رپيا کنڊ ملندي هينئر سو کنڊ جيڪا آهي 150 رپيا ڪلو، تيل جيڪو 375 رپيا ڪلو، مزور ڪمائي 500 رپيا، ڇا هو گهرن جو خرچ ڪٿان هلائيندو؟ ماڻهو پنهنجا ٻچن سوڌو خودڪشيون پيا ڪن. نيازي جيڪو سنڌ سان ظلم ڪيو ويٺو آهي، تمام گهڻي مهنگائي، تمام گهڻي بيروزگاري، اسان جي پاڻي جي حق تي ڌاڙو هنيو ويو آهي، بجلي جي لوڊشيڊنگ، گئس جي لوڊشيڊنگ ۽ مهنگائي غريب ماڻهو تمام تڪليف ۾ هي ڌرڻو ان جي ساراهه سان.